تاں دھواں چھوڑیسی۔ باقی توں۔ اساں آ ڳئے ہیں پپو بیان۔ اینول ڈنر دیاں تیاریاں تھیاں پئین۔ مال ہی مال ہو ڳیا۔ کوئی بات نہیں۔ السلام علیکم دوستو، میں محمد انصر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم اے خان۔ تے اڄ دا میں ولاگ کرݨا پیا شروع۔ اڄ دا ولاگ ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ساݙا اینول ڈنر۔ تے جیڑھا جیڑھا ساݙے چینل تے نواں ہے، ساݙے چینل کوں مارے سبسکرائب تے کرے لائک۔ ملتان مارکی۔ اے ساݙے استاد دے پتر ہن۔ آپ کا نام کیا ہے؟ محمد ہادی۔ کیا؟ محمد ہادی۔ ہادی، آپ کا نام کیا ہے؟ گیس کرو۔ شیخاں دا منڈا ہے۔ یہ ہے ہادی بھائی۔ جب بھی آپ سلمان صاحب کو کال کریں گے نا، یہ بھائی بیٹھے ہوں گے اور یہ کال بزی کر دیں گے۔ ساݙی کلاس دا چند۔ او بھائی، چند۔ او چند جیکوں گرہن لڳا ہویا ہے۔ اے ساݙا پاس وی آ ڳئے۔ اے یار ساݙا تصور ہے۔ ایکوں کوئی کم کائنی ہوندا، لیکن بھڄدا ایویں ودا ہوندا جیویں کم کار کریندا ودا ہووے۔ میݙے او دوست جیکوں خرید تے نہیں آوݨے تے او اتھاں آئے ودے۔ ہم نے جب آپ کی دیکھی دلچسپیاں، آ گئیں چند ہم میں بھی تبدیلیاں، ایک مصور سے بھی ہو گئی دوستی، اور غزلیں بھی سننے سنانے لگے۔ ساݙے موسٹ بیسٹ سینئر سردار عمران خان، اے او عمران خان نہیں، سردار سہیل خان، سردار زاہد خان، ساݙے ڈپارٹمنٹ دا چوتھا چندر، استاد چندر بدر علی خان۔ سر لو you تھی ڳیا۔ ہمت مرداں مدد خدا۔ وہ کہتے ہیں نا کہ رضیہ گنڈوں میں پھنس گئی، ادھر رضیہ پٹھانوں میں پھنس گئی۔ تیݙے کیتے مذہبی تھئے ہاسے۔ اوئے ہوئے۔ تیکوں ڈھیر جنون ہن جنت دے۔ تیکوں یاد ہوسی تیݙے کاݨ اساں بہلول دے در تک ڳئے ہاسے۔ میں تو صحیح میں نکلا، میری کھل نکل گئی۔ جیندی مرضی دے کم ہن ادی، سݨیا سے تیݙا گھر والا فوت تھی ڳئے۔ میں ݙاڈھا چنڳا۔ ادی پریشان نہ تھی، کوئی نہیں، کوئی نہیں۔ میں کیویں پریشان نہ تھی، میں اڄاں ستی پئی ہامی، او کچن صفا کر ݙتا۔ میں اڄاں کھٹڑے تے ٻاہندی ہم، او میݙے پتر نے ستھݨی دھو گھدا۔ کون دھویسی ہݨ؟ میں جو ہاں، میں دھویساں۔ میں اڄاں کھٹڑے تے ٻاہندی ہم، روٹی پکا گھندا۔ ادی حوصلہ رکھ، حوصلہ رکھ۔ اوئے کون پکیسی ہݨ، کیویں حوصلہ رکھاں؟ میں پکیساں روٹی، پریشان نہ تھی، میں جو ہاں کس کیتے ہاں۔ میں موٹر سائیکل صفا کریندا تاں 2000 ݙیندی ہم، ہݨ کیکوں ݙیساں؟ میکوں ݙیویں 2000، میکوں، میں جو ہاں، میں کس کیتے ہاں، تہوں تاں آیا تیݙے کنے پچھاں۔ ادی، ادی تیرے واسطے جو کمیندا رہ ڳئے، تیرے کیتے کے چھوڑ ڳیا ہے؟ اوئے، اوئے، شالا جیوے ہک تاں دھواں چھوڑیسی۔ باقی 2 لکھ قرضہ چھوڑ ڳئے۔ اوئے، او کون بھریسی 2 لکھ روپیہ؟ نامرادا، توں تاں الوا، توں اساکوں ݙیکھݨ آئے۔ پیسے تساں لو، کھاؤ پیو تساں، 20 لکھ لے میں یاد آنا۔ بس صدق اللہ العلی العظیم۔ ساݙا ڈنر تھی ڳیا اینڈ۔ اساں اتھے ہݨ سارا دن اپݨا فوٹو سیشن لڳا۔ فوٹو سیشن دے بعد اللہ حافظ۔ جیکوں ساݙا ولاگ پسند ہے، ساݙے ولاگ کوں کرے سبسکرائب، لائک کرے، شیئر کرے تے ساکوں ݙیوے اجازت۔ اللہ حافظ۔